دېھقانچە قالدىم. بۇ دېھقان تۆت بالىسى باركەن-دە، چوڭ ئىككىسى ئوغۇل، كىچىك ئىككىسى قىز. ئەمما ھەيران قالدىم، بۇ تۆتىلا بالىنىڭ ئىسمى بىر-بىر خىلىتى-دە. نېمىشقا بۇنداق ئىسىم قويۇۋالدىڭىز دېسەم، كىچىك بالىنىڭ بالىنىڭ ئىسمى ئوخشىمىسۇن دەپ قويغانتىم دەيدۇ. نېمىكەن دېسەڭلار، چوڭ ئوغۇلنىڭ ئىسمى نېمىكەن؟ ئىككىنچىسىنىڭ نېمىكەن؟ چوڭ قىزنىڭ ئەدەپ، كىچىك قىزنىڭ ئەخلاقكەن-دە. بىر كۈنى بۇلارنىڭ ئوتتۇرىسىدا بىر قىزىقارلىق ئىش يۈز بېرىپ قاپتۇ. ئۆيدە ئاتا-ئانىسى يوقكەن، ئىككى ئوغۇل سىڭىلىنى ئالداپ قويۇپ، ئويناپ قېلىش ئۈچۈن ئۆزىدىن كۆرۈشۈپ كەتكەن مەينەت پايپاقلارنى سىڭىلىغا تۇتقۇزۇپ قويۇپ دەيدىكەن-دە. بىز سىرت چىقىپ، سىلەرگە شاكىلات، پېچىنە، بىرەر كەكىپ بېرەيلى. سىلەر ئۆيدە ئولتۇرۇپ، بىزنىڭ پايپاقلىرىمىزنى يۇيۇپ تۇرۇڭلار، دەپ سىڭىلىغا پايپاق يۇغۇزۇپ قويۇپ، بازارغا چىقىپ كېتىدىكەن. بازاردا ئوغرىلىق قىلىپ ساقچىلار تۇتۇپ قالىدىكەن-دە. ساقچىلار سوراپ قالىدىكەن. ئىسمىمنى غەلىتە بىلمەيدۇ، چوڭدىن سورايدىكەن-دە. ھە، ئىسمىڭ نېمە؟ نېمە كارىڭ؟ ۋوي، تېزرەك جاۋاب بەر دەيمەن، ئىسمىڭ نېمە دەۋاتىمەن سېنى. ۋوي، دېدىمغۇ شۇ نېمە كارىڭ؟ توۋا، مانىڭ زادىسى ئوخشايدۇ. ئۆتەۋەر ساراڭ، دەپ ئىككىنچىسىنىڭ قېشىغا كېلىپ، ھە، سەن دېگىنە، سېنىڭ ئىسمىڭ نېمە؟ نېمە دەيتتىلە؟ ما دېگەننىڭ ساقچىخانا، تېزرەك جاۋاب بەر دەيمەن. ئىسمىڭ نېمە سېنىڭ؟ ۋوي، دېدىمغۇ شۇ، نېمە دەيتتىلە؟ توۋا. ھەي، ھېقى سېنىڭ ئاتا-ئانا، مەكتەپ، ئۇستاز تەربىيەسى كۆرمىگەنما؟ ھەي، سەنلەردە ئەدەپ، ئەخلاق دېگەن نەرسە يوقما؟ بار، ئەدەپ بىلەن ئەخلاق ئۆيدە پايپاق يۇيۇۋاتىدۇ.